سلام نعاكم يخون كبرات تخاتلتي مدب الكمبيوترኛ كما يقنيكم ازي زينا مصيحتي زينا مصيحت زتفالاليو اقدستن اواناوانن حبريت حيزو زمص مدبي نلوم انتي كلتا ارستات علينا كنزارربينا اتا حدا بزعبا صبص ورحاو صبصاب ناي ميغراهونس فاركيت كون كولو اتا حدا خا بزعبا مخفات دوبات كخوني ابزي نزي مبرهي خبنا اب ستوديونا مسانا زلو مسارحتنا خالد عبدي خالد عبدو قبل حنصح سلام نياتم قاعد حد صراحه كان بزعبا زي حدش وصي زلو ورحاو صبصاب ناي ميغراهونس فاركيت كما يزمسل ميغراهونس فاركيت ننويح غزي اغا سرارحو ابتي ورحي صبصاب نايتي زمص بزح سدتنيا زتوسنه وسانيتات زلو غدات زهبولو اتي زخونه سب كريو زخيليو او بزناي زورح زوصو بسنك زناي كورونا فيروس تفطره قبط قدم حجي زنبره عزيز تلوت ነገር ስለዘሎ ንዑ بزرء መንገዲ زغربو الله ሓደ خابوتي بزح سدتኛታትን በባሃገራቱን መስረعو حجي ابز ግዜዚ ሓሙሽተ ዝዓበያ ሃገራት ببزح ማለት ዝዓበያ አይነሰንስ ዝበዝሑ ስደተኛታት ናብ ሃገር ዝመጹለን ኢሎም ሓሙሽተ ሰሪዖምን ኣለው ብዝናይ ዝወርሒ ጁን ኣሰንካ ሶሪያ ቀዳሚትያ ኡዝቤክስታን ካልአይቲ ኢራቅ ሳልሰይቲ ኢራን ራብዒይቲ ኤርትራ ሓምሸይቲ ቀሪቡሎ ሓፈሻው ኣብቲ ዝሃብዎ ጸብጻብካ ኣውሽቲ ወርሒ ጁን ጥራሕ 750 application ساعتيو ጠቅላላ ካብቲ ዝኸይድ ዘሎ ናይ ኣሳይለም ነገር ናይ ሓፈሻ ማለት ናይ ኩሉ ዜጋታት 23 ሚእታዊ ጥራሕ ይፈቀድ ወስድ ዘሎ بتزامادي لأن هجرات أتيقا خطرية خلها أزي العل زلوا والله هم بعد إيرترا قال هجرات كأب فلاي ويست أفريقيا قال إنك قرب individually كوازر رأين تخونه تقول داي جن statistics خطرية خلها حفش شوي دمر كباب 23 ميتاويت يوم فقد وسيدهم زلوا تدي بزرزر أبت statistics أتيقا خطرية خلها قابزم شو عتشحن 5 380 إيرتراويان اللو عقبحتيتهم زلوا 110 كبابخا ኢትዮጵያውያን አለው ኮሙን ናይቶም ካልኦት ሃገራት بزرزر ይገልጽ ኣሎ ማለት እዩ ሓፈሻዊ ክንድዝ ሰብ እንተመጽዩ ካብ 7280 ኤርትራውን ተመጽዩ ተቆጽር በተዛማዲ ዓቢ ግን ሓፈሻዊ ተናይ ዝነበረ ጸብጻባት ይغير ከም ዘሎ ይዘርየካ ኣብዚ ግዜ እዚ ዝሓለፈ እዋን ኣብዚ ግዜ ዝነበረ ቁጽሩን بزرزر زوصو الله او خانتا يبلالو اتي حتى تعقبا قد بحجهم وصخلو نابنت حجي 7300 مصيم አለው اب 2019 بزو عبز غيزي زمصيم ነበሩ 380 حدن يوم نيرو 12380 حدن almost 7000 نبللنا اتزبزح قطر مصيل زفلطكا 2016 مالتي اب حنت ورحي 16000 17000 زمصل غيزي الله لازم أي كله تصبصاب كم زدميرهم سلزقربوه كتريو خلها عمتاوي بس خدو زل حجي خباب 15000 انت بتي حزب القمقامي زلوا عامجن 2019 عسران حدا شحن 950 شمونت almost 20 شحسه سبي متين ربع خمس لازم حجي لارجع جون بس احنا جولاي بس احنا سقع جولاي 7355 አለው سقع جون كاش 750 نيرو مالتي ስለዚህ ተጸብጻብ ዝንታዩ ሰብ አቲቭት ሚግራንስ ወርከት ከከም አድላይነቱ በባሃገሩ በበخنታቱ ክሪኦ ኸሊ ካብኡ ኸነ ሚታዊት ወሃባሉ ፈቃድ ክሪኦ ኸሊ ተወሳኸ ብዙ ሓበሬታታት ዘውጽወሎ ኪኖዚ አሃዛው ጸብጻብ ግን ወጪ ዘሎ አገዳስ ሓበሬታ ካለ እንታዩ ኣብ ናይ ፋሚሊ መርከብ ዘለውሞ በስድራ ደረጃ መጽየም ኣብዚ ሚግራንስ ወርከት ሓድሽ ሓላፍነት ካብ መንግስቲ ተዋሂቦ ሶኻ አንታዩ ኣብ መንጎ ፋሚሊያ ወርከብ ዘሎ ዘጋጥም ጎንጺ ወይካ ቮልድ ንዑ ዝተፋላለየ ዓይነት ቮልድ መንግስቲ ነዚ ኸጽንዕን ኣብ ዕማማቱ ኸኣ كم عيو غزا وسيدو خسرحلو الميغراهونس فركت مزنت يبولو ميغراهونس فركت كا حزباو صاوعيت غيرو كم ز عينه شجرات زغاطمكم كونتاكت تغورنا بوليس كتحبرو بو بيلنا خات خنحجزكم نخل ነገር كنحجزينا زبل አካላው ቮልድ ስና አምራው ቮልድ
ሴክሹዋል ቮልድ ማተሪያል ቮልድ ኢኮኖሚክ ቮልድ ዝብል بزرزر تزرزيرو له سقى حجي بتقريني بشودن بإنجليش بعرب ترجمة مالو مساعته من كونتاكت دقبرنا يالو تقريني ترجمة زوار والله قناتات انتلو سبحة بريت حركة من عنده ولا جنا قبل ملسي تتوهبنا أنا لا حتى نام قلنا لنا سلازم تايو تسب نظريو تخرج بوزخ إلى حاجات مفلات أميجراهنس فركتها بزلو قدايكا كم عينة كوناتات انتلو مغرابون انت عينة حاجة تركب تخيل مفلاتون او اتيخا بانجليش دي بشو ودن دي تعرف زخيل كاب عرب كم بو يخيلي نغد سهل خاني بقالو قانقا تتغيرو خمس خن عبرينا صبو ابتي مودات ازبلك كما يزبولو سبات نابنت كمزي اب حدار دي ولا بكال نغرات زغاطمم ديوم اتي حبريتا اب ايكونومي خنبل كلنا اسك قرب ابرح بلو ولا ابز ببحدا زرزير ولا ندي حجي ايكونومي وولد خبل كله انتاي مالتي مثلا كون ديولو اوتويل كابز حجي كم بو هلهون تايد بللو بزعبا خمي اجباب ገንዘብ ይመጽ በخمي ተጠቀመሉ እንታ ህትገብር ትخيل ምስ ገንዘብካ እንታ ህትገብር አይትخيልን ገንዘብካ ሒዙ ዘገድደካ ሰብ ወይ ገለንተሎ ወይካ ናይ ቁጠባው ኩነታትካ ተቋጻጺሩ isolation قبل عليه خزوسن كم زو تنصلو كم زمصكا نطميت ديو نعرقان ديو كم تقالع زغبرك عينه ركبات انتلك زون نغيركا انا اطمجلخو انا خدان فكدن عرق الله انا ينصلالخو از زخون زلخا انا ايكونوميكالي نايزي وي نايزيا ديبندنس لزخونكي تباحيلو نعون كم حدا ناي غونصي مينس غيرم عميطملو او قلب قالون تايز بلزلو نزخونه سب بقطباو منقد غيركا كنترول كتغبرهم فتان اما زي مفقاد نعوم ناتهم اوتوت ناتهم ገንዘብ حليوم هيوتهم كمرحو اما سيستماتيكالي دلايم كمس دلايم كراخبو دلايم كغزو غبرو كم زي يقولوا مغبار زبصات فطيركا ناتهم سبات ناب ايزوليشن تنصلو مئتاو حدا خافت ناي فولد اغبابي لهم غليصملو ማተሪያል ቮልድ ገሊጽመለው ሴክሹዋል ቮልድ ገሊጽመለው ስናምራዊ ቮልድ አካላዊ ቮልድ ይለምካ አካላዊ ጎንጽ ይለምካ ገሊጽመለው ትዝበለጽ እንታዩ نحنا بزخمنا حبريታ ሚንስ እዚ ተባሂሉሎሞ ራእዩ ወخبሃል ኮሎ ብዙሕ ግዜ ዝርየብቶ መኩረይ እንታዩ ሰፍ ዘይብል ሽግር ኮሎ ወተሰብ እቲ ሽግር ግን መስናይት ኢሚግሬሽን ጉዳይ ዝተኣሳሰር ከይመሰሎ ከይقرቦ ዝተርፋሉ irrelevant زراخب زي بلو خا امس ميغريشن ولا حنت ربح دي بلو خا شحن ميتن كالو غداي زارب حجتايو اتيخا تايز بحال دلو تايد وص دلو منغست انتاي امام ناي بصحفه على المزيهو نعون دار اخا مخد صبو خو نزم بيبو خاسب نز فليتو خزارب كله خا رطبت زربا كله تزربو بتبو زلو من قانقا تتقيم خزارب انت خوينو انا حجي مسحاتت كانا اتيخم بو خلو زعبا ايكونومياوي صاطي ويكا غونصي تاي مالت مخانو زياده مبره رخيبه حجي بنزي اصل ذنب بعدلو بزتفالالي قانقا خالو نبلالنا ስለዚህ አይ ካልካንካ እክብት ብል ነዚያን ሓቲም ካውጪኻ ኸፊልካ ዝያዳ ሽወደ ምዝኽእል ሰብካ ዝያዳ ሽዑት ሕዝቶ ዘረባኻ ርጥበት ህልዎ ኣማን ኸውን መስቶም ዝምልከቶም ኣካላት ክዛረብ ከለኻ ዝያዳ ናባይ ያላንዶ ዝያዳ ናባይ የላን زيادة أخت بليخ تزيل لكن زخنا نجر أنا خمس مثلاً الكان تخيل كان زت اليوم بيفكرن أبجي عينة وستانين أبجي عينة بفتح أمتان كده تحت غيره. سلازم تقولوا حبريتات سي أب بتجرينيا علو مالتي. نزح جيب بتجرينيا نخو جبرو الميجرانس فرقت حبريت أقول علو نايكالو قدات نزين حدش توزعن حدش تعمامين منقستي أبز قداي زخ أسرحو إلو الميجريشن فرقت حجيه بوام تعمام. ميجريشن فرقت كهزب أو تصاويت جيرو كم زعين الشجرات تايجن شجرات نايمنت أكلاو قنتي تاي مالتي زرزير أمالله سنا أمراوي قليت أمالله إيكونوميا وقطبة والزبالنا قليت أمالله لازم ماني ناتو قداي زخون قليلهم زرزير أمالله تنزلوا عن قاسق حاجة حديث لزخونة بعرب بإنجليش بسويدن الله نزينا عم بيبكا أي كالكانكا تأكيبكا هم ببالك زخيل سب غيركا مفلاتو صبو خو مغنياتو امعلتاو هيوتكا زغاطمكا زلو اقريبكايو ابي كيدكا حاجز تركبكا تزرزيرلو نزيتات كتقم زي مخال منالبات صعبين نايزي وزح غيزي خمس نريو حد مقتتال نفسخا مدفا قال خابوزي
ክፈትሑ ዝኽእል ነገር ኩሉ ስለ ዝኽእል እዚ እውን ንዑይት ዕላማ ነቲ ክመፅእ ዝኽእል ሳዕቤን ደው ንምባል እዩ እዚ ሓገዛት ዘሎ እሞ ኣብኡ ኸይድካ ምኻድ ንሕና እውን ኦልሬዲ ኮንታክት ጌርናዮም ኢሜይል ፅሒፍና ኣለና ተተርጊሙ ብትግርኛ ድዩ ብካልእ ቋንቋ ክኣትወሉ ዝኽእል ነቲ ናትና ሰብ ክርባሓሉ ዝኽእል ኩነታት ሓቲትና ኣለና ግን መልሲ ገና ሕጂ ሓድሽ ስለ ዘሎ ዝሃቡና ነገር የለን ኣብ ሓፂር ግዜ ክንፅበይና መልሲ ናብታ ካልእቲ ሕቶይ ክንኣቱ ኻልድ ብዛዕባ እዚ ብምኽንያት ኮሮና ቫይረስ ዝተፈላለዩ ደዋት ተዓፂዩ ፀኒሑ ከምኡውን ገለገለ ደዋት ንዝኸፈታ ከዓ 14 መዓልቲ ይውሽባ ነይረን ሕጂ ግን ከምኡ ተላዒሉ ዝብል ዜናታት ይዝርጋሕ ኣሎ እሞ ከመይ እዚ ጉዳይ ወል ሓደ እቲ ኣውፅኦሞ ዘለዉ እንታይ እዩ ኦትሪክስ ዲፓርትመንት ወፃኢ ጉዳያት ናይዚ ሃገር ብ14 ማርች ኣግዜም ኣገደስቲ ዘይኮኑ መገሻታት ንኽተርፉ ናብ መብዛሕትን ሃገራት ኤውሮጳን ካልኦት ክፋል ዓለማትን ዘርዚሩ ነይሩ ካብአን ካብተን ዝኸልከለን ሃገራት ካብ ዕለት 15 ጁላይ ዘለና ማለት እዩ ጀሚሩ ብነፃ ወላ ኣገዳሲ ነገር ኣይሃለኻ ክዛወርዲ ወላ ካልእ ጉዳይ ዲ ንኽኸይድ ሰለስተ ሃገራት ተፈቒደን ኣለዋ ማለት ተኸፊተን ሓንቲ ካብን ኣንዶራ እያ ካልአይቲ ፖላንድ እያ ሳልሰይቲ ከዓ ጀርመን እያ ናብዘን ሰለስተ ጀርመን ቅድሚ ሕጂ እንታይ ነይርዋ ክትኣቱ ተኾንካ ምውሻብ ነይሩ እሱ ተሪፉ ማለት እዩ ኸይድካ ነፃ በፂሕካ ክትመፅእ ትኽእል ኮይኑ ኣሎ እዚ ከዓ ጀርመን እንታይ እዮም ድብሉ ዝተፈቕደ እዚ እቲ ቁፅሪ ናይ ዝልከፉ ሰባት ይጎድል ስለ ዘሎ ብኡ መሰረት ኢና ነጉድሎ ዘለና ኢሎም ኣለዉ ስለዚ እቲ ካልኦት ሃገራት ከዓ እቲ ዝነበረ ከምቲ ዝነበረ ክኸውን ክቕፅል ምዃኑ ገሊፆም ኣለዉ እቲ ምስኡ ተኣሳሲሩ ዝመፅእ ሕቶታት እንታይ እዩ ኣዝዮም ብዙሓት ኣሕዋት ድውልና ነይሮም መስትናትና ተኸታታላይ ዝተቀራረበ ጉዳይ እዚ ምስ ተኸልከለ ብዙሓት ሰባት ሽወደን ምውሻብ ኣይነበሮም ሰባት እቶም ክመፁ ዝኽእሉ መፁ ነይሮም ዝተኸልከለ ጉዕዞታት ነይሩ ግን መንበሪ ፍቓድ ናይ ሽወደን ዘለዎን ዜጋ ናይ ሽወደን ግን ክኣቱ ክእል ነይሩ እዩ ሕጂ ብዙሓት ደቆም ቤተሰቦም ካብ በዓል ኢትዮጵያ ሱዳን ገለ ፍቓድ መንበሪ ዝወሰዱ እሞ ናብዚ ከምፅዎም ዝደለዩ ክልተ ሽግር የጋጥሞም ነይሩ ሓደ ናይተን ሃገራት እዩ እቲ ቤት ፅሕፈታት ምዕፃው መውፅኢ ወረቐት ደይምስላጥ ነይሩ እቲ ካልኣይ ግን ናብዚ ክኣቱ ዘይክእሉ መስሎም ነይሩ ሕጂ ብዙሓት ድውልና ነይሮም ከምኡ ኢሉ ከሎ ኩነታት ዝኣተዉ ብዙሓት ኣለዉ ገሊኦም ግን እቲ መረዳእታ ቁኑዕ መረዳእታ ስለ ዘይነበረ ንደቆም ስድሮኦም ወላ ወዲኦም ከለዉ ወረቐት ከምፅዎም ዘይከኣሉ ነይሮም ኣይከኣልን ይመገሻታት ብዝብል ማለት እዩ ስለዚ እቲ ብንጹር ምስምዑ ነቲ ሓበሬታ ምክትታሉ ኣገዳሲ ይኸውን ኣብዚ ዝሓለፈ እዋናት ካብ ማርሽ ትሒዙ ዝነበረ ኣገደሲ ዘይኮኑ መገሻታት ኣይትግሹ ምባል ወይ ከዓ ካብ ካልእ ሃገር ናብዚ ዝኣቱ እገዳ ምግባር ማለት ንመንበሪ ፍቓድ ናይዚ ሃገር ዘለዎን ንዜጋን ኣይምልከትን እዩ ነይሩ ኣብቲ ሕማቕ ዘሎ እዋን ዝነበረሉ እውን ዜጋ ክኣቱ ክእል እዩ መንበሪ ፍቓድ ኣብዚ ሃገር ዘለዎ ከዓ ክኣቱ ክእል ነይሩ እዩ ብከምኡ ኩነታት ከሎ ብመንበሪ ፍቓድ መፂኦም ዘይፈልጡ ኣብዚ ዓዲ ደይነበሩ ሓድሽ መንበሪ ፍቓድ ዝወሰዱ ዘምፃእናዮም ዝመፁ ብዚ ዝኣተዉ ኖ ይከኣል እዩ ምፁ ተባሂሎም ዝኣተዉ ኣለዉ ኣብ ኤውሮጳ ካብ ካልእ መፂኦም ከዓ ዝተመልሱ ኣለዉ ምክንያቱ መንበሪ ፍቓድ ኣይኮነን ዘለዎም ናይዚ ሃገር ኣብ ካልእ ኤውሮጳ ሃገር መንበሪ ፍቓድ ዘለዎም መፂኦም ካብ ኤርፖርት ዝመለስዎም ኣለዉ ስለዚ ብፍላይ ካብ ጥልያን ብዙሕ ዝመፁ ሞ ዝመለስዎም ነይሮም መስቲ ዝነበረ ናይ ጥልያን ኩነታት ከዓ ስለዚ ነዚአን ኣነፂርካ ምፍላጥ የድሊ እዛ ሕጂ ተባሂላ ዘላ ግን ጀርመንን ካብ ጀርመንን ነፃ ኮይኑ ኣሎ ፖላንድ ከምኡ ኮይኑ ኣሎ ኣንዶራ ከዓ ኢሎም መግለፂ ውፅኦም ዕለት 15 ጁላይ which is ካብ ሎማ ዓንቲ ትሒዙ ናብዘን ሃገራት እዚአን ወላ ኣገዳሲ ዘይኮነ መገሻ እንተለካ ክትከይድ ትኽእል ኢኻ ትኻልእ ግን ብዝርዝር ኣብ ናይ ኦትሪክስ ዲፓርትመንት ዌብሳይት ወይ ከዓ ኣብ ናይ regeringen.se እውን ኣቲኻ ክረኣይ ይከኣል እተን ሃገራት ሊስታ ኩሉ ሻዕ ኣለዋ ብእግረ መንገደይ ካልእ ኣገዳሲ ነጥቢ ዝኾነ ይኹን ሽወደናዊ ኤርትራዊ ኣብዚ ዘሎ ናብ ካልእ ሃገር ክገይሽ ከሎ ኣብ ወፃኢ ጉዳያት ዝወሃብ ሓበሬታ ኣሎ ናብዚ ሃገር ዝተኸድካ እዚ ተጠንቀቕ ናብዚ ሃገር ተኸድካ ከምዚ ግበር ዝብል ኣብ ገሊእ ሃገራት እንተኸድካ ቅድሚ ናብቲ ሃገር ከድካ ዑደትካ ምጅማርካ ንኤምባሲ ከድካ ከምዚ ሓብር ዝብል ኣሎ ከምኡ እንተሎ ህላወኻ በይ ከም ዘለኻ ምሕባር ኣገዳሲ ይኸውን ስለዚ ቅድሚ ምኻድካ ኣቲኻ ብዛዕባ እቲ ትኸዶ ዘለኻ ሃገር ዘሎ እዋናዊ ሓበሬታ ምንባብ ኣብ ግዜ ሓደጋ ከንታይ ትገብር ትኽእል ዝብል ኣዝዩ ኣገዳሲ ክኸውን እዩ ብፍላይ ሕጂ መስቲ ብዞባና ዝምዕብል ዘሎ ተርእዮታት ሰባት ስቲል ተገዲዶም ገለ ዝክገሹ ኣለዉ እንዲኦም
ولا موشا بيحلو قال كيدوم جن زغنا نجار مزدقاتم من أبي الله بخم يكونتات كبت صحي قال نتزور الحبريتات أنبيب كم خادن مكتتالن عقد داسقون نحنا أهمنا ميديات قال نتزوج وانا حبريتات كم هباين قطبن تسبكا وقت يخكاتاتل تسفا قبل يا صبو اتي بزن وحدات هاجراتين زنك تقصن صنحكن دوباتن كفيتن اتي 14 معالت موشاون العلانه الله مالتي اتن قالوت حبرات هاجرات اوروبا كوم ابزو اتريكس ديبارتمنت قاليصلو تزنبره خمزنبره خيديو تناي قالوت الله مالتي خاوخ موت انتوينم كلكلو خنكيت توينا اي مكرن يبلو موشابي حلو يحلو اي تي وصا غداسي انا ابزس كتكودو اي نمكرن سقع معاسي كنت غير زلو تموشام ناي مبزحتن هاجرات ولا ناي سويزرلاند حجي سقع على 29 جولاي انا ويحملو جولاي 29 مالتي نايتن زنبره خا على سبين جلخا خمس نبرو يخيد الله يبلو سلازي ناو اتي خمن بابن ممسكونتاتو اجاست مغبارن مسؤول سعيب كام خادن أقدس يخو. سلتي ذهب كاني جنبت حبريتنا مسكونكو يعني لنا والكو كبرات تخطات التيم مدمنا نلوم مع أنتي زدالناو حتصير نايزينا متحت مدمنا زي ما سنيرو أبز مت كال حبريت حيزنا حساب نمتسكم سسناين عقم.